Boşuvriya Hayrudin haya muhafara hem koku paçayın. Hayatya topik ki tu gani sus bo zaruri topik haya. Or boroi prushtayi di haya sura thoughts deva suni magam hatatan kya kisma amli jama pehnao kore nu bitishir. Organic food kya akshir has pura dunya ii pasandida as khura ko as zariya has. Kya sirif اسپا پاکستان تا نو بلکہ دنیا کے اندر کی ممالک نو بھی سہتا ہے اورگینک فوڈو شاپ کے اکثر حسب بو بو اہم کاروبار تو جو شنو بیان اور بوروی خاص کر کہا کہ صحت و برا کانشیس رہ سنی ہتت کی افورٹ کو کو بو شنی ہترتان بھی ہترتان جبی پی کو اجنیاں گانی نہیں خور جگہ ہتت نو گانی حالانکہ بیری نان اورگینک فوڈ آئٹمس کے ایکشن ہی ہتے تان دی سٹینڈرڈ بو جام پاکستان اور ساری تے بو جام ہتے ہتے ملاوٹ بو کام ہتے سب سٹینڈرڈ اجنیاں نو بزمینیاں ہتے سورا گورنمنٹ دو کنٹرول شیئر چیک اینڈ بیلنس شیئر مگر ہتے سو باوجود ادی کیا روئی کی افورٹ کو کو بو شتانی ہتے سفر کوری organic shop abi hatat ijnari gani kor ko ki organic shops ke action hatat har e street ani ki hatat e mahsus jagah em boni o du dere de travel kor avro I hatatan gani ni di spa garam chashmo ya lut ko ho ro ki ganta o context o hera nature tan spa te hash moqa de ti sur ki hatara tamam ijnari organic aur hatatan ki korean hoi bo asani sur asab hoi hatara ki hani mushkilat ni ki مگم انفارچونیٹلی ای ٹرینڈ ہش کی تیشر کی روئی سہل پسند بھی تھی سنی ریڈی میڈ چیز نیا اش تو بنیا چھترا راگی تھی ہنس کچا کی تلو پراؤڈ شیر دیا چھترا رنگونیان ملائی دیا تو چھترا گنیان گنیان سبزی دیا تو چھترا گنیان گنیان پشور دیا تو چھترا مطلب جی بھی پی کو تمام اجنری بازار ریا تر گنیا ایون لٹکو ہو ارکاریو وارزو دہاتی کی بغاؤ تت کیا کونی چاو لنگونی ہسے بازار رنگ تے شیر ہتو کہ کی تیل درنو بھی شیر ہسے دی بازار رنگ تے شیر کہ کی مسالہ سپائسز بازار رنگ تے شیر پشور ہسے یا ہے مشینی کہا کو پشور بو یا بازار رنگ رو پشور بو بیکو ہے تمام جنن کی لوگ تو ہت علاقہ ہت بو اسانی سرا پیدا بنن مگم روئی ہت تن نو کڑی دی شہرو غن یا چترال ٹاؤن یا خور جگہ کی اکثر ہت غن روئی ہتا نو کو نین ہوا جہن کی اولو اترا زمین کام روئن سو زمین نکی جو روئی خور برسر روزگار روئی ہتا تن کو سو کاروبار شیر کا ملازم پیشہ سو ٹائم ہتا سن نکی مگر اس پا دہن کی بغا لٹکو ہو گرم چشمو پورا ایریو دہن کی بغا پرشتی ہجنین کرو شن اس پا ہت تدگینی بابگینی کا کی استانی حتت تن تمام ضروریات تن ہدا تن پیدا کرو شی کو حتت تن چھتر گوم دی کھاو شونی جواری دی کھاو شونی گراس دی کھاو شونی اور حتت مال دی ہلی شونی دورا کا حق ہلی کو رواج شوی دورا دورو دیسی ایو کن ملا بہت انی دیسی دون ملا بہت ہے اور ہس حتتن زندگی او روزگار او ذریعہ ہوش ہگند تی حتتن صحت مند زندگی ہوش سپاسر بو صحت مند شونی حتت ہتے ٹائم نہ ہاسپٹل شاؤتانی نہ علاج کیا وسائل ہتنت دستیاب شونی مگم ہتے ٹائم ہارٹ اٹیک بیت برکو خبر کوس کر نو تو رہتا ہے کولیسٹرول زیادہ بیت شیر کا دوائی نو جبوتا نی بلڈ پریشر زیادہ بیت شیر دوائی نو جبوتا نی اور عمر ما چخی میا دی گوین ما دے ہتان کم از کم 20 30 زروان ای عمرو اساوتا نی بو شیلی کے وقت دی پورا خوشانی او اس کی بہت ہے یا پورا خفگی کی بہت ہے اتیت گتی نشاوتا نی شیلی نو یاوتا ہے اساس ہتہ صاف کی عمر روی تربان 80 زری ابا او روی ہتہ صحت منو شی ہتن کرا دی دیوتا ہے ہتن غش دی پوشوتا ہے ہتن دون دی تزا وشن اور ہتہ تان تان کوسی گیوتا نی کا ہتہ تان سہارا دی تنو گیوتا نی ہنس کی اوا ہتہ دی مدہ ابھی مان مشکی کو دی ای اکبیر ملا نو بیا سہیلا سبھی وجہ کیا وجہ ہم مصنوعی خوراک سپتانہ تے کہ کی نیچرل انوائرمنٹ شوئی ہتوس پا مینٹین بچی کو نو بتا دی ہنس روئی کو نو کنے ہت زمین ہس قسمت ان شیر ہت رات زمین کے کام نو بت شیر کیا بلکہ زیادہ بت شیر نو ہو جوئی نزی سنی خود زمین آباد کو ری سنی ہت چرگا ہت قسمت ان شین ہت زوم کیا شرنگ نو بت شین مالداری پنو کنیا رو بیکار نشی اسو کی چکیو تا لوٹ ہتا واز جگہ نو کر کوئی وجہ ہے کہ روئن سو ٹائم نہیں کی مگر ہے دہنا تو روئن سو ٹائم ہنس دی شیر تا
زیاده روی بیروزگار نشی سونی مگه حتی او کاری کو تان سوم شرم جشنی نه تا پاجالی کو شرم جشنی نه دورا که حق نزی کو بیکو ننگی نی دیهان سه هر سهر بسان بیتی سون کی که که حق نزی هیگان ران بازار بیکو آسانی سر میل آو بیان بزنیم کو گالی ده حتاری ران حتی اویر حتی لیو دوم ماده اویر حتی را هنوز سه بیشلی کی کو دی فریزر لکی حتی را بازار که ماشینی که که ننگی تی حتی را بزنیم نه صحیح بیکو صحیح اور تو مشکی دی دسی ای کو نول سان حتی را Because his issue trend horospa NGOs, development organizations, the action in Hijner Sura Korum Korik, Vahtozovat, Heroyante, education, the Kozoratki, Hetan Karachiabi, Kura Kurangiabi, Musduriko, Zoratniki, Yahurkos, Durachoki, Dariko, Zoratniki, Hetan Edaha, Zeminki Akshir, Hatratan, Het Sabzi Ugao Kori, Hatta Sabzi, Tanki Juboni, Tatantansi, Hatisaiboi, Hato Bazara and Gitiki Bezemitani, Hatan the Pesadis Osway. هنسه دسیه ای کنو قیمت تد پتا بوی و خیالا کافی زیاده بیتشه که ها کنو قیمت لین تان نوبیه نسه دسیه که ها که ها ده ها بی مشکل کدی لین نوبیه اگر که روی هه کاروباران کنی حتی تان دورا نشیتان تی روزگار پیدا کن که بولی بلکل صحیح اور هس سپا ماحول بچین دی زوری سپا هنسه لوٹ کشی بلکی پورا چترار سپا ای هاش را کانٹکس تا حال گو سین که حتی را نیچرل ڈیزاسٹر پرون ایریا هست سپا رید زونا اسوسی Art koi gya bol mujhe kya kibyan hatra di ispat khatra hon gonyan rest gonyan landsliding bayan hai tamam khatran mul ispat susi aur hai khatran paida di ispatan zyada kori susi aur kuch ispat environment to disturb kori susi ispat hane se dunyo machine angiti lage susi spa bijli ji ko wajah deti bo bo qasma atot spa modernization resian magama se kya modernization was spa i copy ko sian vesta hamush bayan spa di horokosi ya karachi hamush bayan spa di horokosi re spa hay jene to nudun sian ki karachi che chatraro ke ki mosimi halat sheni hatra zemin o asman o farak shir biko hema holo di bachko ko pachen i behtarin tarqa hai ki spa organic ke ki lifestyle shir hato apnao ko si ki hatra machine an istemal kam boy hatra chemical engineering istemal kam boy hatra fertilizer kya ki bere rango sian hato istemal kam boy ko de khur hash pollution ke ki zariya spasa us go sian hatatan kam kori boy hasura environment ilawa I khur sash ki brand yo spa kya kya engineering hash shir ki hato spa garam chashma brand re ya lotko brand re ya chitral brand re hato pakistan khur royant spa pesh kor ko bosi ispa garments of factories pa lege kono bosi korko ki ispa sum nahto wasail cheni nat khur kya training ispa har shir na se boy ispa khur kya lot industry lege ko ra position ani ki ispa hai organic ke ki food share her aspatan brand develop ko bosi ispa sum behtareen opportunity share hai zabardast hai ispa tan ilo matrio brands pa paida ko bosi ki hai made in garam chashma ya made in chitral hato ispa shahrang ki hato bezem ko bosi has organic tarqa ek sauz hoy safro hato ganini hato mujo gul milavat no boy hato mujo khur ke milavat no boy ispa milk product ki action hato tan ispa branding ko bosi hato tan age alti bezem ko bosi ispa food khur de ki cuisine che hato cuisine ispa tan brand paida ko bosi aba hai بیری کے بعد کی پاکستان بیری بات ہم نو حتوت مت احساس ہوئی کہ سپا دے ہیں کہ کے اشناری کی سپا ہت نن تت پیدا کرو شونی فصل ہت تن کندری اہمیت چیک گئی سپا ہت تن شیش کے اہمیت نو دیوتا مثلا شلٹی کی رہی پیداوار شرکت تت پتہ وہی خیال ہے بالکل شلٹی کی کھاوتا سپا ہت ہے قسم خورد بہت تن نام مد ہس یاد نو گئے بیکو شلٹی کی شوئی مجھے کو شوئی کراش شوئی اور غیر علاوہ دی دال و قسمہ جتروی قسمہ اجناری کی شو تنی اسا دال سوز بار لوکل دال ہتی اجناریان سپا خاتو مارتا مانگا بیری ہتی اجناری شینی تو ہنسا بیکری ہے دیگی وغا و بریٹو سور تو ہتی شلچی کیو ہتی پھلک ہاری جگہ گھونی اور اسا بریٹ سوز آری مہنگا بریٹ ہسا اور ہس سیاتو پچین دی جام ہے قسمہ تان خور خور ہے کہ کراش روچے مجھے کچھ ہی اجناری لوگ پھتا ہتان سار اجناری سوزینیان اور ہتی تان ویلیو زیادہ مگر سپاہ تتن استعمال کو کتر قصب دنو گیا سپاہ تتن ڈیولپ کو کنو بتام سپاہ زیادہ زیادہ تتن کورا دوائی ہوتا ہورا کائک استعمال کنین کنین باقی تتن اشکاس نو کنین سیریو سورا کندوری اجناری ساوز بیان سیریو سورا سیریو سورا براد دی ساوز بیان سیریو سورا شربت دی ساوز بیان سیریو سورا پا قسم اجناری سپاہ تتن لشان دو سیان تتن اشکا استعمال نکو سیان بیکو ہے ایرا سپاہ براند ساوزے سپاہ تن سورو
پاکستان و خور اتان تے پیش کو بہت سے خورس پکیا نائکو برانڈ ساوزے اس پکیا کوسم مقابلہ کو بہت سے یا ایڈیڈاس و برانڈ ساوزے خور اس کے خواب دین کی اس خور کیا اس پکیا صحیح تو ہے برانڈنگ کی اس پا کوری کو بہتا مہرا کی این جی اوز گورنمنٹ کی اس پا سپورٹ اور کچھ ایریان کی چیک تلو پرا ہنزو مثال اس پا پشتا شر ہتت کوری سنی ہتت ہان سے تو اسلام آباد سرنا ہوٹل کی بغاو ہترا ہنزو ہنزا میٹ جنر تت ملا ہو گیا شہر ہترا شہر ہنزار اس پہ تشیر پلو جام کیا کی گئن ہس ہنزا سوز بھی تشیر مختلف قسم ہینڈی کرافٹس کی ایکشن ہتت ہنزو سوز بیرو بو قسم اجنر ہتت تانو رو ڈیولپ کوری سن اور سپاہتا غرد جامس کو بس مانگا سپاہتا انہوں کو سیا ہر اس مالداری ہوتا ہم لوگ آنسا پشور کاندوری مہنگا بھی تشک شترہ صحیح سپاس ہم چراغاہ ٹیپ سپاس ہم رویہ سنی ہیومن ریسورس کیا کمینی کے دہین کی بغا ہو فی فیملی پونچوئی تا سنی اجیلی سنی حتی صاف سباق نورینی ہے بعضی حتی مجھ بے تعلیم دیا سنی نشی سنی ہستو سرا ہوز دیا سنی پورا چوکی داری اور نوکاری کی بوئی یا پورا کراچی یا پورا میلا بھی کیس کریم بوئی چراگاہ ٹپ ہتے دنیا خصی شر چراگاہ ہیت کی مالداری کونی ہیت ساؤں ساری جم روزگار و ذریعہ ہے تو آنس ای لشپای اور چھترا رنگ تک بزیم تاو ٹھیک ٹھاک پیسہ بہن اس تو سالہ کی دس پندرہ لشپای ہم بزیم تاو تا خورش کی آنو کوریل تا تمام خرچہ کی آکشی رہتا غانی سرا مگن سپاہ تو نو کسیا نو کوریو چھ بس پا خور اتان وشکی لازسیان ہاں سر کراچی ہے کہ کیا کیا حالات کورن کریں تو پوشی سوس مخیال اس پاس کرنگی بھی لوزا یا خو جگہ بھی لوزا تن سورا دنیا عذاب ہوں گی انتہائی ان ہائیجینک کنڈیشن ہاتھ تھال بھی تھی کیا پیسہ سوچ میں دنیا رویا کیا رائے کو تس بوس بکو ہاتھ جگہ کہ تانت ہے روئی ہش غیش غیش کی کور کو نو بنیان دہ لیول ہاتھ پون چھوئی جون ای بھی تھی کرانی ای پون چھوئی جون ای بھی تھی مالداری اور کرانی ای پون چھوئی جون ای بھی تھی پولٹری فارم اور کرانی ہتھ دیسی کا بازار ہوتا ننگی تھی نو دیسی کا حق دیسی آئی کن اکاندوری جون مچھی اور پیدا کرانی اکاندوری جون پلو خانے سے تمام دہا ملاو بیان ہتو کو مربع نزی جام سوزی ہتو کو بزیم کو کوشش کرانی اور روی اسونی گنا کا سونی اسلام آباد کیا ہونا اورگینک اجنری و پچین روی مشکین کہتا تھا اورگینک اجنری ملاو بار exactly, بالکل اور حتی تن تکی صحیح کوالیٹی اجنری دین ہوئی گنا کو کیا اسنی کی مارکیٹ شیر مگم سپاہت مارکیٹا گیکو بش کوالیٹی پروڈکٹس پا سوزیلی کوئی اور ہیرا اسپا مخیالا تان کیکی اتا سونی روی اسونی ہتا تان تے ٹریننگ دیکھو دورت ہیرا ایک ایر ایس پی وخوز ایس آر ایس پی ہمی دارا کیا اکشنی ہمی تان حیسورا کروم کوریل کشو جو اور پھوک کیا کروم بیٹیو شو دی مگا ماتو ہن کیا فالو اپنو بگن دیتی نو آتا تیس نو ہوئی پشتی زمانا ماہر مال دی ٹرین کرو شونی بکو ماہر زارات دی ٹرین کرو شونی مگا ہتا تا صحیح درقا اورگنائز درقا حسن ہوئی exactly سر وغیرہ تا ہے جو سنائی پوائنٹو ایٹ کوم پوائنٹو ایس جیسا کہ تب پتا ہو شو سر انسٹیٹیوشنل انگیجمنٹ بہت زیادہ امپورٹنٹ سول سوسائٹی ڈیولپمنٹ کا اور انسٹیٹیوشنل انگیجمنٹ اور تسلسل بھی بہت زیادہ امپورٹنٹ چونکہ ہدے کیا کہ پروجیکٹ گونیان ہتے پروجیکٹ صرف ہرش بوئن کی وقتی طور رہا ہتے پروجیکٹ امپلیمنٹ بوئن چور سال پانچ سال ہتے پروجیکٹ کلوز بھی کر اچھا تو بالکل فالو اپ نو بین کیسا کیا کنڈیشن ہے شیئر آیا تو ہتے کو اس کے میکینزم ہم نے پتہ گورنمنٹ ڈیولپ کریے سنا ہے کہ یہ ہول انسٹیٹیوشن یونائیٹڈ نیشن کریے سنی رکو دی ہے ملٹی بلین فنڈنگ کیا کی چتر ہوتے ہوئے تھے لاسٹ ٹائم اس پر بادشاہ منیر صاحب اس انکشاف پر رسم ہوتے اس پر ہاش تھے کہ تقریبا کوئی 70 بلین ڈالر 1960 چتر ہوتے فنڈنگ بھی تھے 70 بلین ڈالر 40 بلین ڈالر تد پتہ کی سی پی ایکس ہاؤس ہوئی سو ہے فنڈ کوئی بھائی ہاں پیسہ کوئی بھائی اور مطلب بس ہوئی کہ ہے پروجیکٹ کیا کیشن ہے تیرہ تسلسل نہ ہوئی ہاش میکینزم گورنمنٹ ڈیولپ نہ ہے کہ ہاتے میکینزم ہسے ہے ڈیلیور کرسی لانگ ٹرم کو پچھیں ہاتے ٹریننگ حاصل آ رہے نہیں لیکن ہاتے ٹریننگ کو پریکٹیکل یوٹیلائزیشن بالکل نہ ہوئی صحیح صحیح بیکو تا ہنسے دی ٹائم شیئر ہنسے دس پا ریان مجھے تان تان پونگو سر عرفی کو کی کوشش آ رہے نہیں ہے وسائل اس پا سمشکا کہ ہن ہش موبار کی ہے وسائل دس پا ہستار بغانی ہے چراگا مرگا دی ہنے سے کورا کی پھک منرلزو کہ کی اس شیئر مادانیاتو ہتا تان آلریڈی لیزا دیتی سنی ہتا لیزا گنک دکا یا پشاور رو یا سنی یا خور کے جگہ رو یا سنی اس پا بک کم کا اترین تی تان ہے چراگا ہن تان کنٹرول لکھی ہے تان ہش با مقصد استعمال کرین کی ہوئی ہترا پورا علاقو تے ایگزیکٹلی سر ہے مجھے کہ وقت فلڈنگ ہوئی نو ہے 2013 راچے فلڈنگ کے وقت شروع ہوئی اسپیشلی لاسٹ 5 ایئرز اسپتان دہا اور ٹوٹل بین کرن ہوئی مال ہلے کو کیا دی پائے لے شو سوری پائے اور کلی وغیرہ ہم تو نو ہلے سی تاکہ فلڈنگ ہو اور ہس زیادہ کرے بیرس کو رگورو بین رہنی کمنٹ دی اور سول سوسائٹی دے صاحب ملاو بھی دی بین کول کرا چھ دی ہن سے ہیروئن کے اس پاس الٹرنیٹ جگہ نکلی لیکن تا ہے لو ہون ہے چرا گا کہ ایکشن جیسے کہ سپائے غریشی نہیں
هرين بي هجيناريو كورين بوي كورو قاتت بتسيشني خلي جاغا شني اتان مشك تولو برو خور غير جديد وصلوا قبضه كان يا ايفن جوفرمنت او سركاري كوريوس تو رايتو تان نودين بابليك اوتن ركو سو اس بار ده بالکل تا هيا كيا كي گائیڈلائن شي بو امپورٹنٹ اس پر پروجیکٹ فیوچر ہارش میکانزم ڈیولپ کرام کی لائف سٹاک فارمنگ بو غارین التی دو تیری جاغین چرگا ہے نتی اور دوبارہ ریوائیو کر تا مس اس پسو پر یقینا بہتر ہو سر بالکل خیر دی ہرو دی اس بار فلڈنگ ہر جاغین بو ان کی نو کرا کی ریان ابادی شہر ہنس مولی دے توری پرشی کی پائر چتا خما خ فلڈنگ بو یتا مگر ہتتن ہنس ارکریو چرگا ہن لو کتا چتم اگرام بولٹ بولٹ دنیا ہتی سشر ہتے لاکھوں تعداد ادی کی لائف سٹاک ہتے الین ہوئی ہتے تھتے حال بھی کو دی بونی اور ہتے کی فلڈنگ دی نقصانات نی کی کرو کو کیس لش جگہ ہے قسم ارکاریو بیستی دی غاری شینی مخیلا گوبر آباد گوبر گوبر تان لو گوبر تان گوبر کو ہش دی شینی کی ہتے فلڈنگ اس نو بوئی ہتن کی ہش کرین ہوئی خام اخر کرے کہ انسانی دہی آبادی شیر ہتے آبادی او اس پاس ہتے جگہ محفوظ لکی ضروری تا کہ ہتے فلڈنگ نو بوئی کو ہے چنی خاص کر پولٹری ہو رہا کافی اس شیر ہرا کا ہنی نقصانات دینی کی کرو لیشو ہلے کون سے لیشو شروع شروع وجہ سے لیشو سر اس کے لیشو لیشو ان سے ریشو لیشو کی استا ہے ہتتن کہ بزے میں تاو ٹھیک ٹھاک پیسہ سوز بھی ہن سے 60 70 ہزار ای ریشو ملا ہو گیا ہر لوس اس پاس ٹراؤٹ فارمنگ اپورچونٹی شی ٹراؤٹ فارمنگ اس اسپیشلی شہزادہ تیمور خسرو شروع ہے سوری دروش پا گرجش مو ہسپتال نو سب پروڈکٹ فارم ڈیولپ کریے سور اور یقینا ہس لیڈ کو ہے جا وہ ہس فیوچر ہوا شہزادہ صاحب دی انڈسٹری اس ہم ریکویسٹ کریے سٹم کی تو تان ویوز ان اسپیشلی تان کیا کہ ائیڈیو ہے ایکسٹینڈ ہرو ایکسٹینڈ کر پرابے کالوس اور ایکسٹینڈ کر خور جائے کہ وہ ہے اس میں پورا علاقہ تا ہے ایکسپیرینس علی فائدہ گاری اسپیشلی ٹراؤٹ فش فارمنگ کو حوالہ سر ہلو ہلو سر آواز کوئی نہ متا آواز نہ بالکل بالکل فروٹس فروٹس ان بہت زیادہ ضائع کو نہیں نسبت دے کلو تو کم کا مارکیٹ الٹی زمینیاں بیرمو کو دی بو کم کا الٹی زمینیاں بیکو ہے ڈرائی فروٹ کیا اکش ہرا ایجام پوٹینشل شیئر ہڑو کی صحیح طریقہ ارگینک طریقہ ہا تو ڈرائی کر کے تو مارکیٹ الی نہیں سمخا ہترا مارکیٹ ملا ہو گیا یقینا سر فروٹ پروسیسنگ کیا کہ چھتر رو دی بیسٹ اف بیسٹ فوڈ ہترا بلا ہو گیا اور ہائیو تو مارکیٹ اپ بوزیا دی ڈیمانڈ شیئر مختلف قسم اف فروٹس اور اسپیشل ڈرائی فروٹس ریکو ہرو ہے سیکٹر اپ بوزیا دا کورن کو بوزیا دا ضرورت چھ سر تا آواز سر بالکل صاف ہے نو بیان کچھ ایشو ہونی سر رحمت ہے بہرحال سر تقریبا 20 منٹ ریکارڈنگ کرتا ہوں وہ ویلیو ایویلیویشن تھا ہمیں تھاٹس پر بچے تخیلات یقینا ہم اس پر بچے مشالے رہا اور اس پر ہش کوشش کو سکی انسٹیٹیوشنلی دی ہمش قسم ائیڈیاز کے ایکشن پر اس پر لیڈرز پر انٹیلیکچوئلز اور ریل لیڈر عوام ہلو سر ہے نیٹ ورک اوکے ایشو ہونی بھی تھی ایشو تقریبا 30 منٹ ریکارڈنگ ہوئی سر ہے وہ زبردست ہے بیکو تے سر تھینک یو سو مچ فار یور ٹائم مخیر مطابق ہم کنکلوڈ ریمارکس کے پروس پر ہم ہے نو ہے تا ہے نشاست سر ہم اس کو سی کنکلوڈ کو سی بیکو تھینک یو سر تھینک یو فار یور ٹائم بہت شکریہ خیر الدین بہت شلی انیشیٹو گنیسوس اور انشاءاللہ خدای مدد کی ہوئے ہرا کامیابی ہوئی میں یقین شیر کی خور دی کا کس پائے ریو تسنی حتت کی ہے ریو ڈیولپمنٹ او پچین سوچ لکھنیان مثبت سوچ لکھنیان حتت تسم سپورٹ کونی سٹیپ بائی سٹیپ ہمو کی کورین ہوئی دہ بائی دہ یقیناً ہرا کامیابی ہوئی بہت روئی تت ملاؤ بونی کہ حتتن شاید تن حوصلہ نو بین کی ہے فیلڈ حتت کیا آگے گی تھی کیا انیشیٹو گانی کو مگر ہمشتا پورا کہ حتتن سن تھوک ڈسکشنس ہوئی یقیناً حتت دی ہرا انیشیٹو گانی نہیں ہوا تو کسی کے شروع کا لو پراؤ تو پورا بیری بھی کو پروگرام دیا سو ساترین دی کا کہ بھاگینی اسونی حتتن دی کی پریزنٹیشن پراؤ حتت دی تن حصو ہرا سکونی کی حتن مشکاری کیا سپورٹ بوئی اس پا کی ایریو پورا ای ارگینک وے آف لائف یا لائف سٹائل وش کی الگ مشکتام بات کھلا کر لیا بھائی اور باقاعدہ ای پلاننگ ہوتے ہیں تاکہ آگے بڑھائے ان شاء اللہ کامیاب ہوئی تھینک یو سر تھینک یو سو مچ ان شاء اللہ تعالیٰ